پسنی ءَ برجم داشتگیں دو روچانی جڈی عید میڑہ ءِ رنگا رنگ مراگش ءَ پد ہلاس بوتگ۔ اے موہ ءَ جتا جتائیں ثقافتی شوز، لوک ڈرامہ ءُ موسیقی مراگش پیش کنگ بوتگ، ہما کہ شائقین ءَ مزنیں کچ ءَ خوب داد داتگ۔ ملیر ءَ عید الاضحی ءَ پد صفائی ءِ دعوی سرجم نہ بوتگ انت۔ میونسپل کارپوریشن ءِ انتظامیہ دگ ءُ گلیاں چہ قربانی ءِ دلوتانی بقایا چست کنگ ءَ بے سوب انت۔ جتا جتائیں دمگاں تعفن ءُ گندگی چہ شہری پریشان انت۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ برجاہیں تازہ حساب ءُ داد ءِ ردا بلوچستان ءِ رجسٹرڈ ووٹرز ءِ کچ 57,65,000 تجاوز کنگ بوتگ، جبکہ اسلام آباد ءَ 12,54,000 ءَ چہ گیش ووٹر رجسٹر انت۔ تیوگیں ملک ءَ رجسٹرڈ ووٹرز ءِ مجموعی کچ 13 کروڑ 71 لکھ ءَ چہ گیش بوتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ پولیس ءِ شہدا مئے فخر انت۔ نیشنل پولیس اکیڈمی ءَ سندھ پولیس ءِ ڈی ایس پیز ءِ پاسنگ آؤٹ پریڈ ءِ موہ ءَ گوشتگ کہ نیشنل پولیس اکیڈمی ءِ پولیس افسرانی پیشہ ورانہ تربیت ہاسیں کردارے است انت۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ پٹرولیم مصنوعات ءِ نہادانی تہا مزنیں کساسے ءَ کمی ءِ لوٹ کتگ ءُ گوشتگ کہ پٹرول ءِ نہاد ایوک ءَ 22 کلدار نہ بلکہ 122 کلدار کم کنگ ءِ ہژدری انت۔ آئی ءَ لوٹ کتگ کہ پٹرولیم لیوی سرجمی ءَ ہلاس کنگ بہ بیت۔ وزارت مذہب ءِ گوشگ انت کہ سعودی عرب ءَ چہ پاکستانی زائرین وطن واتر کنگ ءِ واستہ بالی گراب 31 مئی ءَ بندات بنت۔ وزارت مذہب ءِ ردا اولی حج ءِ بالی گراب 31 مئی ءِ شپ ءَ جدہ ءَ چہ رادگ بیت ءُ سیالکوٹ ءَ سر بیت۔ اولی حج ءِ بالی گراب ءَ 391 زیارتی وتی ملک ءَ واتر بنت۔ محکمہ موسمیات ءَ پیش گوئی کتگ کہ سندھ ءِ گیشتریں ضلعانی تہا باندا درمیانی ءَ چہ گیش ہیٹ ویو برقرار بوگ ءِ پیش گوئی کناں۔ خبردار کتگ کہ بالائی سندھ ءِ لہتے دمگانی تہا درجہ حرارت 50 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوت کنت۔ عید الاضحی ءِ سئے روچ ءِ چھٹی ءِ میان ءَ کاغان وادی ءَ ہوار درملکی سیل ءُ سواد کنوکاں ریکارڈ کساس ءَ تر ءُ تاب کتگ۔ پختونخوا کلچر ٹورازم اتھارٹی ءِ آمار ءِ ردا کاغان ءَ 128,862 سیل ءُ سواد کتگ کہ ایشی ءِ تہا درملکی سیل ءُ سواد ہم ہوار انت۔ حب ءِ دمگ گیٹ روڈ موڑ ءِ دمگ ءَ پیش آیوکیں ٹریفک ویل ءَ موٹر سائیکل سوار بیران، ریسکیو بنشون ءِ ردا موٹر سائیکل سوار ویل ءِ آسر ءَ بیران بوتگ، لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ اے گپ واضح کتگ، پاکستان فلسطین ءِ جیڑہ ءِ سر ءَ وتی اصولی موقف ءِ سر ءَ اوشتاتگ ءُ داں فلسطینی ریاست جوڑ بوگ ءَ ابراہیم معاہدہ ءِ تہا ہچ وڑیں ہوار بوگ ءُ انعطاف ءِ گپ نیست۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ہرچ پیم پیش رفت ءِ سرا ہما وہد ءَ چاریت کہ 1967 ءَ پیسر سیمسرانی رد ءُ الشریف ءِ بنجاہی شہر ءِ ردا یک آزاتیں فلسطینی ریاست منگ بہ بیت۔ کراچی، صاحبی ایریا فیکٹری ءَ آس لگگ ءِ آسر ءَ دو مردم بیران، بنشون ءِ ردا ویل ءِ ہال رسگ ءَ گوں پولیس ءِ مزنیں نفری ویل ءِ جاہ ءَ سر بوتگ، پٹ ءُ پول بندات کتگ۔ بیران بوتگیں مردم ءِ لاش قانونی کاروائی ءِ واستہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی سٹی تھانہ ءِ حد ءُ بند وارڈ نمبر 38 ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں پولیس اہلکار حیات لاشاری لوگ ءَ تیرگواری کتگ، چرشی ءَ دمگ ءَ ترس ءُ بیم شنگ بوتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں ایس ایچ او سٹی غازی عبدالرؤف جمالی پولیس نفری ءِ ہمراہ ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ بلوچستان ءَ سے روچ ءَ چہ معطل ریلوے آپریشن بحال کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ جعفر ایکسپریس مروچی وتی مقررہ وہد ءِ سرا کوئٹہ ءَ چہ پشاور ءِ واستہ روانگ بیتگ۔ کراچی ءِ ساحلی دمگ ابراہیم حیدری، الیاس کوٹ، عثمان جت کوٹ ءُ ایدگہ بستی مردم بنکی آسراتی ءَ چہ زبہر اَنت۔ چرشی سبب ءَ دمگی مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، صفائی ستھرائی ءِ ردیں جاورحال، تعلیم ءُ صحت ءِ عدم دستیابی، آپ ءِ قلت ءَ شہریانی زند ءَ صعب جوڑ کتگ۔ جیکب آباد ءِ دمگ گوٹھ محمد علی کھوسہ ءَ آس لگگ ءِ سبب ءَ سئے لوگ ستکگ۔ اثرمندانی ردا آس لگگ ءَ چہ لوگ ءِ قیمتی سامان ستکگ ءُ پر بوتگ اَنت، جبکہ 12 پس ءُ دو گوک ہم ہلاک بوتگ۔ مزن وزیر پاکستان ءِ نیمگ ءَ چہ عوام ءِ واستہ عید ءِ موہ ءَ پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ کمی ءِ جار جنگ بوتگ۔ جارک ءِ ردا پیٹرول ڈیزل نیاد ءَ 22 کلدار 1 لیٹر کم کنگ بوتگ۔